بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ بۈگۈنكى دەرستە مۇنداق دەيدۇ. ئىمام بولغان كىشى نامازدا كىشىلەرگە نامازنى تولۇق، مۇكەممەل شەكىلدە ئادا قىلىش ھەققىدە ۋەز-نەسىھەت قىلغانلىقى ۋە قىبلىنىڭكى بايانى ھەققىدە مۇنداق دەيدۇ. بۇ 418-نومۇرلۇق ھەدىس. بۇ ھەدىستە ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ بىزگە ئابدۇللا ئىبنى يۈسۈپ ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. بۇ زات بولسا بىزگە مالىك خەۋەر بەرگەن بۇ ھەدىسنى دەيدۇ. مالىك بولسا ئەبى زىناد دېگەن كىشىدىن، ئەبى زىناد ئەئرەج دېگەن كىشىدىن. ئەئرەج ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ دېگەن ساھابىدىن بايان قىلىۋاتىدۇ. بۇ راۋىيلارنىڭكى ھەممىسىنىڭكى تەرجىمىھالى باشتا ئۆتكەن راۋىيلار. ئەبۇ زىناد دېگەن، مەسىلەن، بەزىدە ئابدۇللا ئىبنى زەكۋان ياكى زەكۋان نامى بىلەن كېلىدۇ. ئەئرەج دېگەن ئابدۇراھمان ئىبنى ھۇرمۇز نامى بىلەن مەشھۇر مۇھەددىسلەرنىڭكى بىرى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق دەيدۇ دەپ، ھەقىقەتەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دېگەن: سىلەر مېنىڭ ھازىر مۇشۇ يەردە مېنىڭ قىبلەمدە كۆرۈپ تۇرۇۋاتامسىلەر؟ دەيدۇ. بۇ يەردە دېمەكچى بولغىنى بىر سوراق ئارقىلىق مۇنداق ئىنكارىي شەكىلدە. سىلەر مېنىڭ مۇشۇ ئالدىمدىكى مۇشۇ قىبلىنىلا كۆرىدۇ دەپ ئويلامسىلەر دېمەكچىدە. بۇ يەردە ئەمەلىيەتتە، ئەزبىرايى خۇدا ماڭا سىلەرنىڭ نامازدىكى خۇشۇلىرىڭلار ۋە ياكى رۇكۇلىرىڭلار مەخپىي ئەمەس، يوشۇرۇن ئەمەس. ھەقىقەتەن مەن سىلەرنى ئارقامدىن كۆرۈپ تۇرىمەن دەيدۇ. بۇ يەردە ئارقىسىدىن كۆرۈش پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئالاھىدە خۇسۇسىيەتلىرىنىڭكى بىرى. ئۆلىمالار بۇ خاۋارىقۇل ئادە، بۇ ئادەتتىن تاشقىرى رەسۇلۇللاغا بېرىلگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىر ئاتا قىلغان چوڭ مۆجىزىلىرىنىڭ بىرى دەپ قارىغان. چۈنكى بۇ ھەدىس ئارقىلىق جانابى رەسۇلۇللا، مەن سىلەرنى ئارقامدىن كۆرۈپ تۇرىمەن. سىلەر مۇشۇ نامازغا ناھايىتى ئەھمىيەت بېرىڭلار. خۇشۇلىرىڭلارنى، رۇكۇلىرىڭلارنى ناھايىتى مۇكەممەل شەكىلدە، دۇرۇس شەكىلدە ئادا قىلىڭلار دېمەكچى. چۈنكى بۇ يەردە خۇشۇ نامازنىڭ جېنى. ناماز ئوقۇغان ئادەمدە خۇشۇ بولمايدىكەن، نامازدا بۇ ئادەمگە بىر ئازادىچىلىك، بىر سەكىنەت، بىر روھىي ئازادىچىلىك بولمايدۇ. چۈنكى ئەمدى خۇشۇ بولغان ۋاقتىدا ئاللاغا بولغان ئىنتىلىش، يۈزلىنىش ناھايىتى تېخىمۇ تولۇق، مۇكەممەل شەكىلدە نامازمۇ ئادا تاپىدۇ ۋە ئاللاھقىمۇ ناھايىتى مۇكەممەل يۈزلەنگىنى بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەدىس ئارقىلىق كىشىلەرگە، ساھابىلارغا، شۇڭلاشقا سىلەر رۇكۇدا، خۇشۇدا ناھايىتى مۇكەممەل ئادا قىلىشقا تىرىشىڭلار، مەن سىلەرنى كۆرۈپ تۇرىمەن ئارقامدىن دېمەكچى. ئەمدى 419-نومۇرلۇق ھەدىسكە كەلگەندە، ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ بىزگە يەھيا ئىبنى سالىھ ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. بۇ زات دەيدۇ، بىزگە فۇلەيھ ئىبنى سۇلەيمان ھەدىس سۆزلەپ بەرگەن دەيدۇ. فۇلەيھ ھىلال ئىبنى ئەلىدىن. بۇ زات ئەنەس ئىبنى مالىك رەزىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلغان بولۇپ، بۇ زات مۇنداق دەيدۇ: بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ناماز ئوقۇپ بەردى. بىر نامازنى، يەنى بۇ يەردە قايسى ناماز ئىكەنلىكىنى ئېنىق بايان قىلمىغان. شۇ ئارىدا مۇنبەرگە چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇنبەرگە. ۋە مۇنداق دېدى. مۇشۇ ناماز ھەققىدە، رۇكۇ ھەققىدە مۇنداق دېدى: إني لأراكم من ورائي كما أراكم. مەن سىلەرنى ھازىر مۇشۇ تاپتا كۆرۈپ تۇرغاندەك ئارقامدىنمۇ كۆرەلەيمەن دېدى. دېمەك، بۇمۇ يۇقىرىقى ھەدىسنىڭكى بىر ئايىغى. باشقا رىۋايەتلەردە، مەسىلەن، صلى لنا دەپ كەلگەن. ما رىۋايەتتە صلى بنا. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ تۆۋەندىكى بابتا مۇنداق دەيدۇ: پالاننىڭ مەسچىتى، يا پۇستاننىڭ مەسچىتى دېگەندەك مۇشۇنداق ئاتالغۇلارنى ئىشلەتسەك بولامدۇ، بولمامدۇ؟ دەيدۇ. ھەم ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسلىرى، ئىش ئىزلىرى، قىلىقلىرىغا قاراپ، شۇنىڭدىن ناھايىتى ئىنچىكىلىك بىلەن، بىر ئەدەپ-ئەخلاق تەرەپتىن بولسىمۇ ناھايىتى بىر ئىنچىكە مۇئامىلە قىلغان. شۇڭلاشقا مۇشۇ ئىمكان بار ھەرقانداق بىر ئىسلامىي كەلىمىلەر بولسۇن ياكى قىلىق-ھەرىكەتلەر بولسۇن، شۇ ھەدىستىن دەلىل تېپىشقا، ھەدىسكە ئۇدۇللاشقا تىرىشقاندا بۇ ئادەم. بۇ 420-نومۇرلۇق ھەدىس. بۇ ھەدىستە ئابدۇللا ئىبنى يۈسۈپ بىزگە ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دېدى. بۇ زات دەيدۇ، بىزگە مالىك خەۋەر بەرگەن، مالىك نافىئتىن، نافىئ ئابدۇللا ئىبنى ئۆمەردىن بايان قىلغان دەپ شۇنداق دەيدۇ. مانا مۇشۇ ئىمام مالىك رەھمەتۇللاھى ئەلەيھ نافىئتىن، نافىئ ئابدۇللا ئىبنى ئۆمەردىن رىۋايەت قىلغان ھەدىس. بۇ ناھايىتى مەشھۇر رىۋايەت بولىدۇ، كۈچلۈك رىۋايەت بولىدۇ. شۇڭلاشقا ئىمام مالىك رەھمەتۇللاھى ئەلەيھ ئەگەر نافىئ بىر نەرسە دېسە، خالاس، ئۇنىڭغا تامغا باس دېگەن، بولدى-دە دېگەن مەزمۇندىدە. ئەڭ كۈچلۈك رىۋايەتلەرنىڭ بىرى ئىمام مالىكنىڭكى نافىئتىن، نافىئنىڭ ئابدۇللا ئىبنى ئۆمەردىن رىۋايەت قىلغان رىۋايەتلىرى ياكى بايانلىرى مەشھۇر، ئىشەنچلىك دەپ قارالغان. ئابدۇللا ئىبنى ئۆمەر دەيدۇ، ھەقىقەتەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ئات مۇسابىقىسى ئۆتكۈزگەندە، بۇ ئات مۇسابىقىسىنى مۇشۇ ئۇزمىرات دېگەن شۇ سويتۇلغان ئاتلار، بۇ ئاتلارغا ناھايىتى ياخشى يېمەكلىكلەرنى بېرىپ، ئوزۇقلاندۇرۇپ، ئاندىن بۇنى سويتۇپ، مۇنداق گۆشى چىڭىسۇن دەپچۇ. مۇنداق سويتقان ئاتلارنى ئۇزمىرات دەيمىز. ۋە سويتۇلغان ئاتلارنى ھەفيا دېگەن ئورۇندىن سەنىيەتۇل ۋەدا دېگەن ئورۇنغىچە ئىككىسىنىڭ ئارىلىقىدا مۇسابىقە ئۆتكۈزدى. بۇ تەخمىنەن 5 كىلومېتىر ئەتراپىدا كېلىدۇ. 5 مىل، تەخمىنەن 7-8 كىلومېتىر ئەتراپىدا. سەنىيەتۇل ۋەدا شۇ مەسجىدى نەبەۋىنىڭكى ئارقا تەرىپىدىكى سىلە دېگەن بىر تاغ بار. خەندەك ئۇرۇشى بولغان تاغنىڭكى كەينى تەرىپى، مەسجىدى نەبەۋى تەرىپى. شۇ يەردىن تارتىپ، ئەمدى ھەفيا دېگىنىمىز مۇشۇ ئۇھۇد تاغىنىڭكى شىمال غەربىي تەرىپىگە توغرا كېلىدۇ ئەمدى. تەخمىنەن 7-8 كىلومېتىر ئارىلىق. مۇشۇ ئارىلىقتا ئەمدى چېنىقتۇرۇلغان ئاتلار دېسەكمۇ بولىدۇ. چۈنكى بۇ ئاتلارنى، مەسىلەن، ھەيدەپ بېرىپ، سېمىرتىپ، ئۇنى كەينىدىن ئۇنى شۇ ئۆيگە ئەكىرىپ، مۇنداق بىر ئاتلاپ قويماي، مەسىلەنچۇ، ئۇنى بىر يۆگەپ سويتىدۇ. ناھايىتى ھېلىقى تەرلىرىنى چىقىرىپ سويتىدۇ-دە، تەرلىرىنى چىقارغاندىن كېيىن. بۇنداق بولغان ۋاقتىدا ئاتنىڭكى گۆشى، پەيلىرى ناھايىتى چىڭىيدىكەن. ئۇنىڭ كەينىدىن، مەسىلەن، مۇشۇ چېنىقتۇرۇپ ماڭغۇزۇپ دېگەندەكچۇ. تەييارلانغان ئاتلار ئەمدى. بۇ ئاتلارنىڭ مۇسابىقىسىنى ھەتتا ئۇزۇن مۇددەتلىك، ئۇزۇن مۇساپىلىك يەردە بېكىتكەن، ئورۇنلاشتۇرغان. سويتۇلمىغان ئاتلارنى سەنىيە دېگەن ئورۇندىن مەسجىد بەنى زۇرەيق دېگەن ئورۇنغىچە مۇسابىقە ئورۇنلاشتۇرغان. سەنىيە دېگىنىمىز ھازىر باياتىنقى سەنىيەتۇل ۋەدا، مۇشۇ مەسجىدى، جەبىلى سىلە تاغ ئەتراپى، مەسجىدى نەبەۋىنىڭكى كەينىدە داۋۇدىيە دەيدىغان بىر چوڭ بىر بازار بار. شۇ داۋۇدىيە دېگەن بازارنىڭكى قىبلە تەرەپكە قارىغان ۋاقتىدا ئوڭ قول تەرەپتە، شۇ يەرگە توغرا كېلىدۇ. ئەمدى مەسجىدى بەنى زۇرەيق بولاپ قالسا، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەينى ۋاقتىدا، مەسىلەن، ئەقەبە بەيئىتىدە بىر قىسىم ساھابىلارنى، ئەنسارلار بىلەن كۆرۈشكەندە، ساھابىلاردىن. شۇ بەنى زۇرەيق جەمەتىدىن بىر كىشىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدە تۇرۇش جەريانىدا نازىل بولغان قۇرئانلارنى شۇ كىشىگە ئۆگەتكەن. بۇ كىشى كېلىپ، مۇشۇ ئۆزىنىڭكى بەنى زۇرەيق جەمەتىدە مۇشۇ مەسچىت سېلىپ، شۇ يەردە شۇ قۇرئاننى ئوقۇغان. تۇنجى بولۇپ مەسچىتتە قۇرئان ئوقۇلغان مەسچىت دېيىلىدۇ. بەنى زۇرەيق مەسچىتى. چۈنكى بۇ مەسچىتتە پەيغەمبىرىمىز مەدىنىگە ھىجرەت قىلىپ كېلىشتىن بۇرۇن، شۇ بەنى زۇرەيق جەمەتىدىكى مۇسۇلمانلار شۇ يەردە قۇرئان ئۆگىنىپ، قۇرئان ئوقۇپ، شۇ دىنىي پائالىيەتلەر بىلەن شۇغۇللىنىپ تۇرغان. شۇ مەسچىت بەنى زۇرەيققىچە سەنىيەتۇل ۋىدادىن مۇسابىقە ئورۇنلاشتۇردى. بۇ تەخمىنەن 1 كىلومېتىر ئەتراپىدىكى جاي. ئەمدى مەسچىت بەنى زۇرەيق نەگە توغرا كېلىدۇ دېگەندە، ھازىرقى خوتەن راباتقا ماڭىدىغان توننېلدىن چىققان ۋاقتىدا بىر بۇرۇنقى خۇن بازىرى بولغان يەر بار. شۇ ئورۇنغا توغرا كېلىدۇ. يەنى مەسچىدى غەمام بىلەن ياكى بۇرۇنقى سۇقۇل مەناخەنىڭكى ئالدى دېيىشكە بولىدۇ. يەنى شۇ توننېلنىڭكى تۆپە تەرىپىگە توغرا كېلىدۇ ئەمدى. ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بۇ مۇسابىقىگە قاتناشقان كىشىلەرنىڭكى بىرى ئىدى، دەپ شۇنداق دېدى. دېمەك، ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ بۇ ھەدىس ئارقىلىق پەرقلەندۈرۈش ئۈچۈن، پالانىنىڭ مەسچىتى، پۇستانىنىڭ مەسچىتى دەپ پەرقلەندۈرۈش ئاساسىدا ياكى يولىنى بىلىش ياكى ئۇنى باشقا مەسچىتلەردىن ياكى مەھەللىلەردىن پەرقلەندۈرۈپ، پالانىنىڭ مەسچىتى دەپ ئاتىساق بولىدۇ دېمەكچى. بىر قىسىم ئۆلىمالار، «وأن المساجد لله»، مەسچىتلەر ھەقىقەتەن ئاللاھنىڭ دېگەن ئايەتكە ئاساسلىنىپ تۇرۇپ، مەكرۇھ دەپ قارىغان. لېكىن ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ بۇ يەردە بۇنى بىلىش ئۈچۈن، تونۇش ئۈچۈن، پەرقلەندۈرۈش ئۈچۈن بۇنداق ئاتىساق بولىدۇ، دەپ شۇنداق دېمەكچى. بۈگۈنكى دەرسىمىز شۇ يەرگىچە بولغاي. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.